السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ ویورز، امید کرنا کہ سارے خیریت نال ہوسو۔ ویورز، سارے دوستاں کوں سب توں پہلے ساݙی نکی جہی گزارش ہے کہ ساݙے یوٹیوب چینل کوں کرے سبسکرائب، بیل آئیکن کر ݙیوائے آل تے، تاکہ نویں آوݨ والی ویڈیو دی اپڈیٹ تہاکوں جلدی مل سڳے۔ تے ویڈیو تے کمنٹ کرے، لائک لازمی کرے ویڈیو کوں، ویورز، اگر اچھی لڳے تاں شیئر وی کر ݙیوائے۔ ویورز، اساں آئے وے سے آپدی مکئی دے ٻاہروں چکر لاوݨ، گھمݨ پھرݨ مکئی دے وچ۔ تے مکئی دا تہاکوں بینیفٹ اے ݙسݨے جو جیویں نا ہوندا ہے لیٹ کاشت کرݨا تے جلدی کاشت تے لیٹ کاشت دے وچ فرق ایہو ہے جو تہاکوں ہݨ ݙکھیندے، اے جیڑھی مکی نال پئی ہے، اے 7، 8 ݙینہہ پہلے رلی ہے، یعنی کہ 10 ہک ݙینہہ، 7 ݙینہہ، 7، 8 ݙینہہ پہلے رلی ہے۔ اوندی رخنی چیک کرو، اے اساں آپدی مکی واہی سے، اے سامݨے والی، ایندی رخنی ݙیکھو، اے 8 ہک ݙینہہ بعد رلی ہے۔ تے اے مکی ݙیکھو، ایندی کتنی نشو نما پاتی کھڑی ہے، واہ واہ۔ تے اوندے مطابق ویورز، جیڑھا بندہ ٹائم تے فصل کاشت کریندے، ٹائم تے پاݨی شاݨی ݙیندے، تے او وی فصل چنڳی تھیندی، لیکن جیڑھی فصل کوں بر وقت کاشت کیتا ونڄے تے او فصل وی چنڳی تھیندی ہے، او وی اوندے مطابق اتنی ایوریج ݙے ویندی ہے۔ ویورز ݙیکھو سامݨے، اے اساں کاشت کیتی سے تقریباً، اے ساݙی آپدی مکی ہے، اے تقریباً اساں کاشت کیتی سے 7 ݙینہہ بعد اچ۔ تے اے مکی، اے کزن دی ہے، اے انہیں 7 ݙینہہ پہلے کاشت کیتی ہے۔ ماشاءاللہ ݙیکھو بھنبھیری شنبھیری بݨی کھڑی ہے، مکی دوائی آئی کھڑی ہے، ݙو ترے سپرے تھی ڳئے۔ اساں ایندے فی الحال ایں بیچاری تے ہک سپرے کیتی سے، اے گند والی تے ایندے والی، کیڑی والی۔ باقی ویورز، سارے دوستاں کوں ہک ول ساݙی نکی جہی گزارش ہے، ہک ݙوجھے کیتے پازیٹیو سوچ رکھی کرو، ذہن آپدا بالکل فریش رکھا کرو، کہیں کیتے کوئی نیگیٹو خیالات نہ ذہن چ گھن تے آیا کرو، اور نیگیٹو سوچا وی نہ کرو، کیونکہ نیگیٹو سوچݨ نال بندہ خود ڈھاندے، خود گر ویندے، ٻئے کوں گریندا گریندا بندہ خود وی ڈھہ ویندے، اور خود دی سوچ وی بندے دی غلط تھیندی رہ ویندی ہے۔ تاں ایویں ݙیکھو سامݨے قبرستان ہے، اے ٹوٹل قبرستان پئی ہے، تاں تھوڑا زوم کر تے ݙکھا ݙیندے۔ اے سامݨے اے ساریاں قبراں پئین۔ تے اتھاں کیڑے خاموشی کیوں ہے؟ اتھاں وزیر، مشیر، آفیسر، غریب سارے ہی جگہ تے ہن، بالکل خاموشی ہے۔ اپݨی آخرت اے جگہ ہے، پکا اپݨا مکان اے ہے۔ انہاں دنیا تے آپاں ہک ٻئے دے نال انا بازی کریسوں تاں کیا کھٹیسوں آپاں؟ لیکن اڄ کل جیڑھا ساݙا معاشرے دے وچ تقریباً 100 وچوں 90% بندہ ہک ݙوجھے دے بارے نیگیٹو سوچ، اور وہی آہستہ آہستہ ہݨ تعداد وی ودھدی ویندی ہے۔ اچھے لوکاں دی تعداد گھٹ تھیندی ویندی ہے، برے دی تعداد ودھدی ویندی ہے۔ برائی یعنی کہ سوچݨ والی تعداد۔ ویورز، ایویں کریسو، اے ساݙی ویڈیو تے کریسو کمنٹ، لائک تے شیئر، تے چینل کوں سبسکرائب لازمی۔ ویڈیو بہت لمبی بݨ چکی ہے۔ ویورز، ایویں کیتا کرو، ہک ٻئے کوں سپورٹ کیتی کرو، ہک ٻئے دے اُتے طعنہ زنی نہ کیتی کرو۔ جیویں تہاکوں پتہ ہے، اڄ کل جیڑھا بندہ ٹک ٹاک تے وائرل تھیا پئے، او کیوں وائرل تھیندے؟ کیڑھی وجہ توں وائرل تھیندے؟ وائرل ایہا وجہ ہوندی ہے جو ہک ٻئے دے اُتے خلاف ڳالھیں کرن۔ اڳوں ساݙی جیڑھی ݙیکھݨ والے ویورز ہن، ماشاءاللہ او وی تاں کمال ہن۔ انہاں تاں اڳوں چس آوݨی ہے۔ چس آوݨ توں مراد ہی انہاں نے ویڈیو غور نال ݙیکھݨی بھئی ہاں، انہیں کوئی اتھے کیا کیتا، انہیں کیا ڳالھ کیتی۔ تے آکھݨ دا مقصد اے ہے جو جیہو سویں ویڈیو بݨاوݨ والے ہن تے اڳوں ݙیکھݨ والے وی اوہو سویں ویڈیو ہن۔ تے او ایں وجہ کر تے ویڈیو وائرل وی تھی ویندی انہاں دی۔ وائرل توں مراد اے ہے نا جو تساں اگر انہاں کوں ویڈیو نہ ݙیکھسو، سکپ کریسو، چنڳی چنڳی ویڈیو ݙیکھسو اور نیکسٹ ٹائم او چنڳی ویڈیو بݨیسن۔ یار، ݙیکھݨ والے تہاݙے تے وی ڈیپینڈ کریندے، تساں وی ایویں کیتا کرو، چنڳی ویڈیو ݙٹھا کرو، غلط ویڈیو سکپ کر ݙتا کرو، نہ ݙٹھی کرو جیڑھی کہیں دے خلاف ہووے۔ باقی لو you تھی ڳیا سارے دوستاں کوں، اللہ حافظ، بائے بائے۔ مارننگ ٹائم ہے، اساں آکھیا چلو ولاگ بݨا کے چھوٹا جیہا منی ولاگ بݨاوݨ آئے سے، تقریباً 5 منٹ دا ولاگ بݨ ڳئے۔ تے دعا کرو اللہ سئیں ہر مومن مسلمان دے رزق وچ برکت عطا فرماوے، تے ہر مومن مسلمان کوں رزق حلال وسیع عطا فرماوے۔ تے تے دعا کیتی کرو اللہ سئیں اتنا رزق ݙیوے جتنا کھا تے سم پئوں آپاں۔ اور ہک نہ سوچا ہی کہ بندہ بکھا ستا ہووے، او مالک ہے، انہیں رزق ݙیوݨے۔ لیکن ݙو نمبری نال رزق نہ کماؤ یار، خدا دا واسطہ ہے، خدا دا نام منو، ہک ݙوجھے دی سپورٹ کرو، ݙوجھے نمبر تے رزق حلال کماوݨ تے اللہ سئیں ہر بندے کوں توفیق عطا فرمائے، اساں سمیت۔ باقی لو you تھی ڳیا، اللہ حافظ۔